بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت سلام عرض کریندے۔ ساݙے پروگرام دے پروڈیوسر ہن میاں عبدالرحمن فریدی صاحب، جیڑھی ساݙی آواز تے تصویر تہاݙے تک پہنچیندے پئن، اساں انہاں دے تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں تہاکوں علم ہے، اے ساݙا پروگرام لیہ دی علمی، ادبی، ثقافتی، تاریخی شخصیات تے مبنی ہوندے۔ اور لیہ کیونکہ تھل دا مرکز ہے، اور میں تاں ایکوں تھل دے لینڈ سکیپ وچ پروگرام کوں پھیلایا کھنڈایا ہوئے کہ جتھوں میانوالی توں ریتلا علاقہ شروع تھیندے تھل دا، اور اے جیویں مظفر گڑھ تئیں لڳا ویندے، اے پوری بیلٹ دے وچ، تھل دی بیلٹ دے وچ جتنے وی شاعر ہن، ادیب ہن، مورخ ہن، دانشور ہن، فنون لطیفہ نال تعلق رکھݨ والے ہن، بھاویں فنکار ہن، بھاویں اپݨے ساݙے گلوکار ہن، او ساݙے ایں پروگرام دے وچ آ سڳدن، مہمان بݨ سڳدن۔ اڄ ساݙی جیڑھی مہمان شخصیت ہے، بزرگ ترین شخصیت لیہ دی، اور ٻہوں سارے علمی ادبی حلقیاں اچ انہاں دا شاید پہلا تعارف ہووے، لیکن علم و ادب دے حوالے نال اور اپݨی شاعری دے حوالے نال ہک قدآور شخصیت ہن۔ میݙی مراد ہے اڄ دے ساݙے مہمان خصوصی سائیں صفدر حجازی صاحب۔ اساں انہاں کوں تھل رنگ پروگرام وچ welcome آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں، ساݙا جیویں فارمیٹ ہے کہ اساں جیڑھا، اوویں تاں تہاکوں کوݨ نہیں ڄاݨدا، تہاݙا پرے پرے تئیں تعارف ہر کوئی ڄاݨدے، لیکن اڄ کل دا جیڑھا نوجوان سوشل میڈیا نال جڑیا ٻیٹھے، جیندا علمی ادبی کوئی اتنا رابطہ کائنی، انہاں دے ڄاݨݨ سانگے اساں تہاݙے کنوں تہاݙا ہک اپݨا تعارف پچھسوں کہ تہاݙا ڄم پل کتھوں دا ہے، تہاݙا خاندانی پس منظر کیا ہے، تہاݙا پرائمری، مڈل یا ہائی جے تک تساں تعلیم حاصل کیتی ہے، او کتھوں دی ہے، اور تساں علم و ادب والے پاسے کݙاں کنوں آئے اور کیویں آئے؟ جی، بسم اللہ۔ جی، میں اصل نتکانے دے رہݨ والا بندہ سے۔ اچھا، اچھا۔ تحصیل تونسہ ہے سر۔ جی، جی۔ تے میں پرائمری وی اتھاؤں، مڈل اتھاؤں، میٹرک اتھاؤں کیتی ہے سر۔ اچھا، اچھا۔ فرسٹ ڈویژن وچ۔ جی، جی۔ ول میں نارملی داخل تھی ڳیا ہم سائیں قبلہ، اپݨا میرے خیال انٹرویو وی اتھاں ݙے ڳئے، اکبر ترابی صاحب ہن۔ اچھا، اچھا۔ او میرے کلاس فیلو ہن سر۔ ماشاءاللہ۔ اساں کٹھے پڑھدے رہے ہیں۔ ول اوندے بعد ٹیچر لڳ ڳئے ہیں سر۔ اچھا۔ ٹیچنگ کیتی ہے سر۔ ول ایف اے کر کے میں سی ٹی کر گھدی ہے سائیں۔ اچھا۔ کجھ عرصے توں بعد، یعنی پہلے میں او پی ٹی سی ٹیچر ہم سر۔ جی، جی۔ اوندے بعد سی ٹی یعنی ای ایس ٹی، او میرے کوں گریڈ مل ڳیا سر۔ اچھا، اچھا۔ ہاں۔ بہرحال ڈیرہ غازی خان کافی عرصہ میں گزارے سر۔ اچھا، اچھا۔ ادبی ماحول آ، اتھے شعر و شاعری زبردست ہے۔ اور قبلہ ہاشم چشتی سائیں۔ اچھا۔ اتھاں میرے سمجھو مربی وی ہن، استاد ہی سمجھو، انہاں نال میری بیٹھک بہت زیادہ ہوندی ہے۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب جی۔ ڈاکٹر ہاشم چشتی، ٻہوں وݙا ناں ہے سائیں۔ جی، بالکل سر۔ انہاں کوں وی سلام پیش کریندے ہیں جناب۔ ہاں جی، بالکل، او میرے مربی ہن، بہت سنی ہن سائیں۔ جی۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ بہرحال اتھوں چونکہ کافی عرصہ رہ ڳئے، اتھاں کافی مشاعرے پڑھدے رہے۔ اچھا۔ تے انہاں دی مہربانی نال اچھی خاصی یعنی شاعری میں کیتی ہے اتھاں ڈیرہ غازی خان۔ اور پہلا پہلا مجموعہ میرا مینگھ ملہار چھپے سر اتھاں ڈیرہ غازی خان وچ۔ تے کیڑھے سن وچ؟ اے قریباً سن 93 چھپے سر، 1993۔ 93۔ جی، جی۔ اچھا، تے اے ݙسو کہ تہاݙا جیڑھا نا اے شوق تاں خیر بائی برتھ ہی ہوندے۔ جی، جی، بالکل۔ وت کوئی جلا ملدی ہے، ماحول ملدے۔ جی، جی۔ تاں مزید پالش تھیندے۔ جی۔ تے وت جیڑھے بندہ تھوڑا بڑا لکھݨ پوندے تے خواہش ہوندی ہے کہیں وݙے استاد کوں وی بندہ ݙکھاوے۔ جی، جی۔ تے نوک پلک واسطے یا یوں۔ جی۔ کوئی استاد کوں وی کہیں کوں ݙکھوائے ہوئے؟ جی، بس پہلے تھوڑا جیہا میں لکھیندا رہ ڳیا۔ اچھا۔ یعنی ابتدا اچ میں چونکہ غزل ہی لکھدا ہم، پہلے تو میں نوحہ لکھے سر، ابتدا اچ۔ ٹھیک ہے۔ یعنی میں ستویں پڑھدا ہم، قبلہ سائیں، کہ میں اپݨے علاقے دے وچ نوحہ لکھے۔ ماشاءاللہ۔ جی ہاں، نوحہ خوان پارٹی ہوندی ہے ساݙی۔ ٹھیک ہے۔ میکوں نوحہ انہاں آکھیا بھئی لکھ توں۔ نوحہ لکھیا سر میں، یوں ہی لہرائیں گے غازی کے علم، یعنی او ٻول ہے۔ جی، جی۔ تے کافی، مطلب، عوام وچ بڑا مقبول تھیا۔ کہیں دے کنوں مشورہ کیتو وے، کہیں کنوں صلاح کیتو وے؟ مشورہ تاں سر بس او پارٹی ہے جیڑھی اپݨی۔ اچھا۔ او انہاں آکھیا بھئی توں لکھ، چونکہ توں شاعری دا ملکہ تے ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ڳنڈھ تروپ تاں توں کریندا ودے۔ جی، جی۔ بہرحال توں نوحہ لکھ۔ میں او نوحہ لکھیا سر، او بڑا مقبول تھیا۔ مقبول تھیا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ بلکہ بائی چانس امام حسین بادشاہ دا ذکر ہے سائیں۔ جی، جی۔ او انڈیا دے وچ ہی پہنچ ڳیا او نوحہ۔ بہت خوب۔ جی ہاں۔ اے ساکوں فخر ہے سائیں سامعین کہ انہاں دی ابتدائی شاعری دا ہک صنف نوحہ جیڑھا ہے، جی، جی۔ او برصغیر وچ مقبول تھیا۔ جی، بالکل۔ اور انڈیا تک سݨیا ڳیا۔ جی، بالکل۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ بس ہزار میرا بعد میں لکھدا رہ ڳیا، کافی نوحے لکھے میں۔ ول اوندے بعد جݙاں میں ڈیرہ غازی خان پہنچا تاں کجھ غزل دا اتھاں ماحول آ، میں غزل لکھݨی شروع کیتی۔ تے اچھا، ڈیرہ غازی خان اچ کیڑھا ماحول آ جیندے اچ ماندے آوے جتھاں غزل دا؟ جی، بس اے قبلہ چشتی صاحب ہوݨی۔ چشتی صاحب۔ تے اعجاز ڈیروی صاحب ہوݨی۔ اچھا، اعجاز ڈیروی صاحب۔ جی ہاں۔ اے شاہین ڈیروی صاحب اوں ویلے، او وی شعر و شاعری دے وچ ڈیروی صاحب، کافی سارا انہاں دا، ہاں، عمل دخل۔ تے وحید تابش صاحب ہوݨی اوں ویلے اتھاں ہن۔ بہت اچھے شاعر ہیں۔ سرور کربلائی نال سرور کربلائی، جی ہاں، ملاقات، بلکہ او تے میں کٹھے رہ ڳئے ہیں سر، ماتھم مڈل سکول آ سر۔ اچھا، اچھا۔ اتھاں اساں کٹھے رہ ڳئے ہیں، ہکے سکول وچ۔ واہ، واہ۔ جی، جی۔ وݙا ناں ہے ساݙے سرائیکی بہت بڑا ناں ہے، سرائیکی دا بادشاہ شاعر آ سی۔ اور انہاں نال اچھی خاصی میری رہ ڳئی، دوستی رہ ڳئی سی۔ بہر صورت اتھوں میرا ٹرانسفر تھیا سی، میوچل ٹرانسفر۔ ہک بندہ ہا، او چاہندا ہا کہ میں ڈیرہ غازی خان کوں شادی کریندا پیا، بزدار بلوچ ہا سی۔ اچھا، اچھا۔ تے او میکوں بائی چانس ملیا تے اوں آکھیا، یار، میں تیرے میوچل کریندا، توں اگر کریندے تاں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ میں چاہندا ہم لیہ آوݨ، میرا چاچا ہی طرح نا اقبال خان ہک ہوندا ہا، او ہی ماسٹر ہا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ انہاں ہی میکوں تحریک پیدا کیتی بھئی توں اتھاں آ ونڄ، اچھا علاقہ ہے، بنسبت ڈیرہ غازی خان۔ اوویں تاں تہاݙے پار دا جتنے وی لوگ ہن، او بڑے پڑھے لکھے اور شروع کنوں ہی علمی ادبی گھرانہ ہوندے تہاݙا۔ جی، جی۔ اے ݙسو کہ تہاݙے نتکاݨی خاندان اچ جی، جی۔ اے تہاݙے توں پہلے وی کوئی شاعر ادیب؟ نہیں سر، میرے پہلے کوئی شاعر کوئی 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 نہیں۔ جی، جی، بالکل۔ اچھا، ماشاءاللہ، اے تاں وت اعزاز تہاکوں حاصل تھیا۔ جی، جی، بالکل، بالکل۔ شاعر تاں ہن سئیں، اقبال سوکڑی صاحب ہوݨی اتھوں دے ہن۔ نہیں، او تاں اتھوں دے ہن، لیکن نتکاݨی خاندان دے ہن۔ میرے خاندان چوں، یعنی میں للواݨی خاندان دا بندہ ساں۔ تساں للواݨی خاندان؟ جی، جی۔ اچھا، اچھا۔ میرے خاندان چوں میرے کوئی بندہ کوئی نہ، یعنی میں کنے پہلے وی کوئی خاص ایݙا نامور بندہ کوئی نہ جیندا تذکرہ کیتا ونڄے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ اچھا، تے اے ݙسو، تہاݙے مقصد کہ وت شادی وی اپݨے خاندان ہی تھئی؟ جی، جی، بالکل، بالکل۔ چوکھے ٻال ٻلوڑے؟ میری شادی سر پہلے ہک تھئی، اوندی جو ٻچی تھئی سئیں، بس او ٻچی وی مر ڳئی تے او عورت وی مر ڳئی۔ اوہو۔ پھر میں ݙوجھی شادی کیتی ہے جیڑھی، اچھا۔ اے رضے خان دی والدہ۔ اچھا، اچھا۔ یا ایندے وچوں میرے ترائے پتر ہن سر۔ اچھا۔ چار دھیاں میں ہاں۔ کیڑھے ناں دے پتر ہن تہاݙے؟ اے محمد رضا خاور صاحب سامݨے ٻیٹھن۔ محمد رضا صاحب بالکل رضا بلوچ دے ناں توں مشہور ہن۔ جی، مشہور ہن۔ ساݙے لوک فنکار وی ہن۔ جی، بالکل۔ بڑا ساکوں فخر ہے انہاں تے۔ جی، جی، جی۔ جی، جی۔ ٻیا پتر ہاشم رضا ہے۔ ہاشم رضا۔ ٻیا قمر رضا ہے۔ قمر رضا۔ او کیا کریندن؟ او سر، بی اے، بی ایڈ کیتی کھڑے ہاشم رضا۔ اچھا، اچھا۔ لیکن ٹیچنگ تاں ہݨ ملدی وی جی، جی، بس ٹھیک ہے، تعلیم اپݨی مکمل کریندے ودن، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ قمر رضا جیڑھا او کجھ فوج کر کے آیا سی، تے فوج چھوڑ ݙتی، تے بعد آہدا میکوں اتھائیں کوئی، مطلب، اپݨا کوئی ڈیگ سروس ہے، او پروگرام بݨاؤ، او میکوں کر ݙے۔ او ساکوں کر ݙتا سی، او اتھائیں ڈیگ سروس والا پروگرام ہے انہاں دا، تے انہاں دی رہائش وی اتھائیں ہے، نتکاݨے دے وچ۔ اچھا، تساں ݙسیندے پئے وے ڈیرہ غازی خان توں وت لیہ؟ جی، میں ڈیرہ غازی خان دے، او میوچل ٹرانسفر تھی ڳیا سر۔ جی، جی۔ میں 236 ٹی ڈی اے فتح پور توں بہت کافی دور ابھے تے سئیں۔ اچھا۔ او مہاجراں دا سکول ہے، پنجابیاں دا۔ اتھاں سر میں آ ڳیا ہم۔ ول میں ٹرانسفر ہی کافی کرایا، چونکہ میرا ڈی او آ اوں ویلے اشفاق صدیقی صاحب ہوݨی، جی، جی۔ جیڑھے ڈیرہ غازی خان دے بہت مشہور معروف بندے ہن۔ انہاں دی مہربانی ہوندی ہے، میرا ٹرانسفر کریندے ہن، لیکن اتھاں سیاسی ماحول آ سر۔ اچھا۔ میرا ٹرانسفر سارے کینسل۔ اچھا۔ جیڑھا ٹرانسفر تھئے او کینسل۔ بس میں ولا ول ونڄاں اتھاں۔ آخر میں تنگ آ کے میں قریباً کوئی 25 سال سروس کیتی سئیں۔ اچھا۔ تے گولڈن ہینڈ شیک ہی تاں ہر دور دے وچ رہ ڳئے سر۔ جی، جی۔ بس او نواز شریف دا دور ہے سر۔ جی، جی۔ میں اوندے تحت او ریٹائرمنٹ دے کاغذ جمع کیتے۔ اچھا۔ اور میں ریٹائرمنٹ گھن گھدی سر۔ کیڑھے سن اچ؟ اے سن 95 سر میں ریٹائرمنٹ کیتی۔ سن 95۔ 2 دسمبر، جی ہاں۔ ماشاءاللہ۔ جی، جی۔ تاں اوندے بعد کوئی شغل مغل؟ جی، شغل تاں کوئی خاص کوئی نہ، بس میں چونکہ کجھ ذاکری دے وچ میرا ہا۔ اچھا۔ جی، عمل دخل۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے او میں شروع کر ݙتی، بہر صورت او محرم وی پڑھدا رہ ویندا سی۔ ٹھیک ہے۔ تے مجالس جتھاں کوئی سݙیندے تاں ویندا۔ صحیح ہے۔ جی ہاں، بہر صورت۔ چلو، اے ذکر نواسۂ رسول، جی۔ اے وی ہک سعادت اور عبادت ہے سر۔ جی، بالکل۔ تاں اچھا، تساں مقصد ہے کہ بھئی پہلی غزل یا کوئی ݙوہڑا یا کوئی او کݙاں لکھی؟ غزل تاں سئیں میں اتھائیں لکھی، جیڑھی پہلے لکھی، او تاں بہرحال میرے ذہن اچ ہݨ کوئی نہ ہوسی۔ اچھا۔ بہرحال پچھے میں غزلاں لکھݨا چونکہ چھوڑ ݙتا۔ اچھا۔ تے کیونکہ آہدے پئے نا غزلاں دا اتھاں دور ہا۔ ہاں، دور ہا، تے تہاکوں مہمیز ملی، اتھوں تہاکوں تحریک ملی۔ ہاں، جی، جی۔ غزل میں اتھاں کافی سارا لکھیا صحیح صحیح۔ اچھا۔ اور بلال تے غرب وچ چھپدے رہ ڳیا ہن۔ اچھا۔ اتھوں دا بہت بڑا یعنی اخبار ہے۔ اچھا، اتھاں لیہ آ کے اتھاں تاں ماحول بڑا علمی ادبی ہا۔ جی ہاں، جی ہاں، جی۔ اور لیہ کوں علم و ادب دا لکھنؤ وی آکھیا ویندے۔ جی، بالکل۔ یونان وی آکھیا ویندے، یقیناً، یقیناً۔ شہر دانش وی آکھیا ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے تہاکوں اتھاں کوئی شعراء دے وچ اتھاں ملت دا کوئی پروگرام؟ اچھا، میں سب زیادہ تعلق رہ ویندے اپݨا صابر حسین صابر صاحب نال۔ جی، جی، اے تاں ہݨ نوجوان ہن، انہاں دے والد وی انہاں نال ہی شعیب جاذب صاحب۔ یا پہلی بلکہ جیڑھی میری کتاب اتھاں چھپی ہے سر، انہیں پیش لفظ لکھیا میری کتاب دا، اچھا، اچھا۔ گداگر حسین کا، جی، جی۔ تہاݙے سامݨے سر۔ اچھا، تہاݙی کتنے کتاباں اس وقت چھپ چکے ہن؟ بس او پہلی تے چھپی سر، میں تاں عرض کیتے نا، او ہئی مینہ ملہار۔ اچھا۔ اوندے بعد رقص طاؤس چھپی کوئٹے دے وچ سر۔ اچھا۔ کوئٹے کجھ عرصہ میں رہ ڳیا۔ جی ہاں۔ تے او ݙو کتاباں چھپیاں سئیں۔ ول ایندے بعد اے تریجھی کتاب اتھاں چھپی۔ اچھا، اے تریجھی کتاب، اے وی شاعری دی؟ اے شاعری دی ہے، مگر ہے ساری حسینیت۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے آزائی شاعری تے، رثائی شاعری تے۔ جی، جی، جی۔ اے سامعین تے ناظرین، ایندا ناں ہے گداگر حسین کا۔ جی، بالکل۔ اردو شاعری ہے۔ جی۔ اور اے پیش لفظ ایندا لکھیا ہویا ہے جناب۔ اہل بیت دے حوالے نال اور انہاں دی مدحت واسطے انہاں دی کتاب ہے۔ شعیب جاذب سائیں ہوݨی دا پیش لفظ لکھیا ہویا۔ پیش لفظ لکھیا ہویا، ماشاءاللہ۔ جی ہاں۔ اور ݙوجھی کتاب تہاݙی کتاب ہے سر۔ اے ہے نماز مودت فی القربیٰ۔ جی، جی، جی۔ تے اے وی تحقیقی کتاب ہے۔ جی، جی، بالکل۔ اور الحمدللہ تساں ایکوں مکمل کیتا۔ جی، جی، بالکل۔ تے ساکوں خوشی ہے۔ جی۔ ایں توں علاوہ تساں ݙو کتاباں ݙسیندے پئے ٻئیاں۔ جی، او تاں ݙو کتاباں تاں نشر میں، او چونکہ ہݨ کافی چل ڳئے۔ جی، جی۔ ساݙے کولوں کوئی خاص کوئی نہیں رہ ڳیا۔ جی، جی۔ اگر کتھائیں تلاش کروں تاں مل ونڄے شاید کہیں دے کولوں۔ اچھا۔ جی، جی۔ تے زیادہ تر تہاݙا مقبول صنف جیڑھی ہے یا محبوب صنف، جی، جی۔ شاعری دے وچ، جی، جی۔ او کیڑھی؟ تے میں ہر پاسے ڳیا سی۔ یعنی کہ حمد، نعت، مسدس، جی، جی، جی۔ منقبت، غزلیات، بالکل۔ قطعات، ݙوہڑے، جی، جی، جی۔ رباعیات۔ جی، جی۔ جی ہاں، بالکل سی، بالکل۔ طبع آزمائی تے ساری حمد میں لکھی ہے، نعت لکھی ہے، یا منقبت تو کافی سارا میں لکھیا سی۔ ماشاءاللہ۔ جی، جی، بالکل۔ بلکہ انہاں دے وچ قریباً منقبت زیادہ ہے۔ جی، جی۔ حمد و نعت ہی ہے سے۔ اچھا، اچھا۔ تے غزل دے متعلق تساں عرض کوئی مشاعرے وی تساں؟ مشاعرے میں اتھاں اٹینڈ کیتے سن۔ ڈیرہ غازی خان۔ اچھا۔ لیکن اتھاں میں کوئی خاص مشاعرہ اٹینڈ کوئی نہیں کیتا۔ لیہ دے؟ لیہ دے وچ، جی۔ جی، ہک دور ہا نادر قصرانی صاحب ہوݨی تھئی ہوندے ہن۔ انہاں دی وݙی تنظیم ہئی سئیں، جی، جی۔ نادر قصرانی صاحب دی۔ انہیں میری کتاب دی رونمائی کیتی سر، اچھا۔ اس پبن پل تے۔ نادر سرائیکی صاحب۔ نادر صاحب ہوݨی۔ اچھا۔ جی، جی۔ تے او جناب، او سی آئی تھا پروگرام، پر انہاں دے تحت۔ انہاں دا اپݨا وی ہک پروگرام ہوندا، او چلیندے ہن۔ میرے خیال انہاں دا کوئی ناں ہی ہا، سرائیکی سنگت یا اس قسم دا۔ جی، نادر سرائیکی سنگت۔ نادر سرائیکی سنگت، جی، جی۔ جی، جی۔ انہاں دے مقبول پروگرام تھیندے رہ ڳئے۔ او شاعر ہی بہت بڑا شاعر ہا۔ شاعری زبردست ہے، استاد الشعراء ہے۔ استاد الشعراء، جی۔ اور اوندے وچ واصف حسین قریشی وی ہن واصف صاحب۔ قریشی صاحب، جی، اور نسیم لیہ ہوندے ہن۔ نسیم لیہ۔ اور وݙے وݙے مظہر یاسر، منظور بھٹہ، اے سارے لوگ جی، جی، بالکل، اوندے کول شامل تھیندے ہن۔ اڄ ناں پیدا کیتے نے۔ جمعہ خان عاصی۔ جمعہ خان عاصی، جی، جی۔ بالکل، انہاں دا پروگرام وی پچھلے ݙینہہ اساں کیتے۔ جی، جی۔ اتھاں۔ جی، بالکل۔ تاں اللہ انہاں کوں دیرگاہ رکھے۔ الہی آمین، الہی آمین۔ تے بڑا فخر تھیندا پئے ساکوں تہاݙے نال جی، جی۔ پروگرام کریندے ہوئے۔ جی، جی۔ تے ساکوں اے ݙسو کہ تہاکوں ایں حوالے نال کوئی ایوارڈ، اسناد کتھاؤں، کوئی اعزاز؟ جی ہاں، ہک پروگرام بݨیا ہا سر، یوم تکبیر۔ اچھا۔ اوندے چ ایوارڈ ملیا میکوں، میرے خیال ودا ہی ہوسی گھر۔ جی ہاں۔ او مظفر گڑھ پروگرام ہا سر۔ اچھا، اچھا۔ بہت بڑا وݙا پروگرام ہا۔ تے ادھر ڈی سی صاحب ہوݨی ہن، کمشنر ہا۔ جی، جی۔ جی ہاں، کافی یعنی اے جیڑھا ایٹمی انہاں نے مقصد جی، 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 اوندے حوالے نال جیڑھا جی، جی، یوم تکبیر، اوندے تے تساں کلام لکھیا؟ اوندے تے کلام ہی لکھیا سی۔ ماشاءاللہ، وہی سݨسوں انشاءاللہ۔ جی۔ تے ساکوں ہݨ پہلے پہلے کیا سݨویندے پئے ہو؟ پہلے تساں جو کجھ فرمیندے پئے ہو، میں او کجھ ساکوں پہلے تھوڑا جیہا رنگ، جیویں ساݙا ہے طریقہ کار، چلو بھئی کوئی حمد یاد ہے تو حمد ہی سݨوا ݙو، جی، جی۔ نعت سݨوا ݙو، کوئی رنگ ایویں۔ جی، جی۔ تے منقبت، سلام، جی۔ امام عالی مقام، کوئی نوحے، کوئی ایویں۔ ول اوندے بعد غزلیات، وت ݙوہڑے شوہڑے جیڑھے ہوسن۔ انشاءاللہ دوستاں کوں تانگھ راہندی ہے سئیں۔ ساکوں اڄ فخر ہے جی۔ کہ تساں ساݙے اسٹوڈیو وچ تشریف فرما ہوئے۔ جی۔ اور سامعین تے ناظرین۔ یا میں عرض کرنا سئیں کہ جی، عطا کرو۔ اسم اللہ سے آغاز بیاں کرتا ہوں۔ واہ۔ اسم اللہ سے آغاز بیاں کرتا ہوں، حمد و تسبیح خداوند جہاں کرتا ہوں۔ بہت۔ در حسنین کا ادنیٰ سا گداگر ہو کر۔ واہ۔ در حسنین کا ادنیٰ سا۔ ادنیٰ سا گداگر ہو کر، سورہ دہر کو میں ورد زباں کرتا ہوں۔ بہت خوب۔ ذکر توحید سے مجلس کو معطر کر لوں۔ اچھا۔ صدقہ حسنین کا خیرات سے جھولی بھر لوں۔ واہ۔ جی۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ جی، جی۔ تو اس طرح بہرحال اللہ دی شان دے وچ کافی سارا میں لکھے سی۔ جی، جی۔ شاعر فقیر بے نوا صفدر کی کیا مجال۔ واہ۔ لفظوں میں کیا بیاں کرے، لفظوں میں کیا رقم کرے وصف ذوالجلال۔ لفظوں میں کیا رقم کرے وصف ذوالجلال۔ کجھ ذہن وچ نہیں پیا آندا سر۔ پڑھو چا۔ جی، جی۔ کلام، کتاب وچ پڑھو۔ لفظوں میں کیا رقم کرے۔ ماشاءاللہ۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں میاں امداد حسین لکھی سرائی صاحب، اور حسینی چوک توں ساݙے بیٹے ہن میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی اور میاں غلام اکبر سرائی، اور تہاکوں سلام وی ݙیندے پئن اور پروگرام کوں پسند کریندے پئن۔ اور ہݨے ٹیلی فون دے حوالے نال رابطہ کر کے سلیم جونی صاحب، جیڑھے ساݙے ایف ایم ریڈیو دے سینئر اینکر ہن، انہاں نے وی پروگرام کوں پسند کیتے اور اڄ دی شخصیت کوں وی انہاں نے سلوٹ پیش کیتے اور تہاکوں سلام وی پیش کریندے پئن۔ جی، جی، عطا ہو۔ یا کوئی سݨا ݙو اتھاؤں۔ جی، جی۔ ہاں۔ جی۔ جی، جی، سݨا ݙو، سݨا ݙو۔ یہ سر، ایک یہ میری شعر و شاعری جی۔ ہے نوکری حسین کی۔ واہ۔ یہ جسم و جاں حسین کا، یہ زندگی حسین کی۔ ماشاءاللہ۔ میری نظر میں ہیچ ہے جی۔ سکندری و قیصری۔ واہ۔ میری نظر میں ہیچ ہے سکندری و قیصری۔ واہ۔ زہ نصیب مل گئی گداگری حسین کی۔ بہت اچھا۔ نہ سیم و زر سے ہے غرض، نہ شہرت عوام سے، ذریعہ نجات ہے یہ ذاکری حسین کی۔ بہت خوب، بہت خوب۔ یہ سر ہے کہ ہم جب سے ہو گئے ہیں حوالے حسین کے۔ ماشاءاللہ۔ ہم جب سے ہو گئے ہیں حوالے حسین کے، دیکھے ہیں ہم نے فیض نرالے حسین کے۔ واہ واہ۔ صفدر ہمیں مٹا نہیں سکتا کوئی یزید، زندہ رہیں گے جگ میں جیالے حسین کے۔ بہت خوب، بہت خوب، زبردست۔ ماشاءاللہ۔ جے سر، کہ سب نام مٹنے والے ہیں ایک نام کے سوا۔ واہ۔ ادیان سارے جھوٹے ہیں اسلام کے سوا۔ بے شک۔ اسلام کو بچانے کا جب آیا مرحلہ، کوئی نہ تھا حسین علیہ السلام کے سوا۔ بے شک۔ اس رب ذوالجلال کے کلام کا، ملتی نہیں کسی بھی مرض کی کہیں دوا، ملتی نہیں کسی بھی مرض کی کہیں دوا، اس رب ذوالجلال کے کلام کے سوا۔ بہت اچھا۔ بھر دے جو امن و عدل سے اس کائنات کو، بھر دے جو عدل و امن سے اس کائنات کو، کوئی نہیں ہے آخری امام کے سوا۔ بے شک۔ صفدر گناہ گار کے اعمال دیکھ لو، کچھ بھی نہیں درود اور سلام کے سوا۔ بہت اچھے، بہت اچھے۔ بالکل جی۔ جی ہاں۔ تساں غزل دا کجھ، غزل دا ہک میں ݙو چار شعر سݨیندا سئیں۔ ہاں جی جی، عطا ہووے، او وی رنگ ساکوں ضرور سݨاؤ۔ جی ہاں۔ قربان میری ہر غزل فطرت کے نام پر۔ واہ۔ قربان میری ہر غزل فطرت کے نام پر، اس کے شباب حسن پر، عورت کے نام پر۔ صحیح ہے۔ سرخیل رہزنوں کا ہے رہبر کے روپ میں، جو لوٹتا ہے مذہب و ملت کے نام پر۔ واہ۔ دنیائے فن کو کرتے ہیں رسوا گلی گلی، جو فن کو بیچ دیتے ہیں شہرت کے نام پر۔ بہت اچھا۔ قاتل ہیں ماں کے، بہن کے، بیٹی کے جو یہاں، واہ۔ عورت کو قتل کرتے ہیں غیرت کے نام پر۔ ہاں۔ مجرم ہیں ملک و قوم کے وہ بدنہاد لوگ، جو قوم کو لڑا دیں سیاست کے نام پر۔ واہ۔ صفدر وہ لوگ مر گئے، مر کے بھی زندہ ہیں، دیکھ لو، سب کچھ لٹا گئے جو محبت کے نام پر۔ بہت اچھے، بہت اچھے، بالکل، کیا بات ہے سئیں۔ واہ۔ جی سر، وقت دے اتے بہرحال میں چونکہ اڄ کل جنگ چھڑی ہوئی ہے نا سر۔ جی جی، عطا کرو۔ اوندے متعلق ہے کہ یا رب تیرے کرم سے ہو ایمان فتح یاب۔ واہ۔ یا رب تیرے کرم سے ہو ایمان فتح یاب، بصدقِ پنجتن پاک ہو قرآن فتح یاب۔ بہت۔ اسلام کی یہ جنگ ہے سب مشرکین سے، واہ۔ برباد اسرائیل ہو ایران فتح یاب۔ واہ واہ، اے تاں حسب حال ہے سئیں۔ جی ہاں۔ ڈنکا بجے گا دنیا میں اللہ کے نام کا، بے شک۔ ہوگا ظہور مہدی علیہ السلام کا۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ اچھا، تساں اے ݙسو ساکوں کہ تہاݙا کوئی آئیڈل جیڑھا شاعر ہووے، جی جی۔ سرائیکی دا، او تہاکوں جیکوں اوندی شاعری پسند ہووے یا پڑھدے ہووو، جی ہاں۔ او سرائیکی چ کیڑھا شاعر ہے تہاݙا؟ او تاں سئیں محسن نقوی سئیں ہوݨی بہت محسن نقوی بڑے شاعر ہن سئیں۔ حماد اہل بیت گزرن۔ جی ہاں، میں انہاں the fan ہی ہاں اور میں انہاں دی شاعری اردو دا، او انیسِ ثانی آکھیا ویندے۔ جی جی جی، بالکل۔ جی ہاں۔ بس او چونکہ سرائیکی تے ٻہوں تھوڑا لکھیا ہونے سئیں۔ جی جی۔ سرائیکی دا تو اردو وی سݨاؤ، اردو وی، سرائیکی وی۔ جی ہاں۔ کوئی مسئلہ کائنی۔ ساݙا مقصد کہ وے آف ٹاکنگ جیڑھا ہے، او ساݙا فارمیٹ سرائیکی ہے۔ باقی تساں جیڑھا زبان دے وچ جیڑھی کجھ لکھی ہوئی ہے، جی۔ سݨا سڳدے ہو۔ سرائیکی دا سر میں ہک، جی جی، نظم لکھ کے آیا سر، عطا کرو۔ اگر پروگرام ہے تو میں جی جی، بالکل۔ ہمتن کوئی۔ او سئیں، خداوندا تیرے دربار وچ درخواست ݙیندا ہاں۔ واہ۔ پاکستان دی فریاد ہے سر۔ جی جی۔ اے ہیڈنگ ہے یعنی۔ صحیح ہے۔ خداوندا تیرے دربار وچ درخواست ݙیندا ہاں، میں پاکستان ہاں، مظلوم ہاں، دھائیں سݨیندا ہاں۔ واہ۔ میݙا جو حال ہے مالک تیکوں رو رو ݙسیندا ہاں، میں اپݨا فیصلہ تیݙی عدالت تے چھڑیندا ہاں۔ واہ۔ میں کے تائیں ظلم سہہ سہہ کے ݙکھیں وچ مبتلا رہساں۔ واہ۔ میں کے تائیں ایں قفس دے وچ اسیر بے خطا رہساں۔ بہت اچھا۔ سیاست دان رل مل کے میکوں ݙکھ درد ݙیندے ہن۔ جی۔ میݙی رت پی کے پلدے ہن، میݙیاں ہݙیاں چھڑیندے ہن۔ واہ واہ۔ میکوں لٹ لٹ کے اے ظالم محل اپݨے سجیندے ہن۔ بہت اچھے۔ میݙے اے ویݨ سݨ سݨ کے سدا عیداں منیندے ہن۔ واہ۔ میکوں تقسیم کر کے وی انہاں ارمان نہیں کیتا، میکوں جوڑݨ بݨاوݨ دا کوئی سامان نہیں سامان نہیں کیتا۔ بہت۔ یا کݙاہیں اے مبلغ بݨ کے تبلیغاں کریندے ہن۔ ہاں ہاں۔ کݙاہیں مبلغ بݨ کے تبلیغاں کریندے ہن، شریعت دے محافظ بݨ کے فتوے سݨیندے ہن۔ بالکل۔ وٹا کے رہبریں دا ویس اے راہزن لٹیندے ہن۔ بہت اچھا۔ پوا کے طوق غربت دے غریبیں کوں نچیندے ہن۔ بالکل۔ کݙاہیں اے انقلابی بݨ کے ٹھڳ باز آ ویندن، کݙاہیں انقلابی بݨ کے اے ٹھڳ باز آ ویندن، اے دنیا دے مداری بݨ کے تماشے کئی ݙکھا ویندن۔ واہ واہ۔ جی ہاں۔ بہت اچھا۔ اڳوں سر میں لکھے کہ بکھی مخلوق مر ڳئی ہے، سیاست دان خوش وسدن۔ واہ۔ غریبیں دیاں چیکاں سݨ کے وی دھنوان خوش وسدن۔ کوئی مرے کوئی جیوے مگر پردھان خوش وسدن۔ خوش وسدن۔ اے مغرب دے پلوڑے ہن سدا پہلوان خوش وسدن۔ بہت اچھا۔ غریبیں کوں اے کھلے مار کے سردار بݨ ویندن۔ واہ۔ یہودیں دے تے نصرانیں دے اے بس یار بݨ ویندن۔ بہت اچھا۔ جی ہاں۔ میݙے دشمن جݙاں میݙے سیاست دان تھی ویندن۔ جی جی۔ میݙے ناں توں میݙے فوجی سدا قربان تھی ویندن۔ واہ واہ۔ تے اللہ دے ولی سارے میݙے نگران تھی ویندن۔ ماشاءاللہ۔ میݙی دھرتی دے کل وسدے میݙی جند جان تھی ویندن۔ بہت اچھا۔ خدا دی خاص نصرت جو ہمیشہ نال راہندی ہے۔ میݙی دھرتی تے کل خلقت سدا خوشحال راہندی ہے۔ بہت اچھا، زبردست۔ میݙیاں فوجاں محافظ ہن، میݙی عظمت سلامت ہے۔ واہ۔ میݙا پرچم درخشندہ، میݙی عزت سلامت ہے۔ میݙی ہیبت، میݙی سطوت، میݙی شوکت سلامت ہے۔ میں بسم اللہ دا پیکر ہاں، تہوں برکت سلامت ہے۔ واہ۔ میݙے حاسد، میݙے دشمن سدا برباد رہ ویسن۔ میݙے گلشن سدا شاداب تے آباد رہ ویسن۔ بہت خوب، بہت خوب، زبردست سئیں۔ جی ہاں۔ کیا بات ہے سئیں، عکاسی کیتی ہے تساں۔ جی ہاں۔ معاشرے دی وی اور ملک دے حالات دی وی۔ جی۔ ماشاءاللہ، اڄ کیونکہ 21 اور 22 جون ہے۔ جی۔ اور اے ساݙے وݙے ترین ݙینہہ ہن گرمی دے۔ جی۔ اور اڄ گرمی دا وی احساس تھیندا پئے۔ جی۔ تے سامعین تے ناظرین، بزرگ ہن، وت وی انہاں دی ہمت ہے، تشریف گھن آئن، تاں اساکوں ٻیا وی کلام سݨواؤ کوئی۔ جی ہاں، اے حسین علیہ السلام دے متعلق میں لکھے سن، او سݨا رہیا ہوں۔ جی جی، عطا کرو۔ حسین ارض و سما دا محسن، تمام خلق خدا دا محسن۔ واہ واہ۔ حسین پروردگار غیرت، حسین صبر و رضا دا محسن۔ حسین تثلیث کوں مٹا ڳئے۔ بہت اچھا۔ حسین باطل کوں کر فنا ڳئے۔ واہ۔ حسین ہے انبیاء دا محسن۔ جی جی۔ حسین ہے کبریا دا محسن۔ ماشاءاللہ۔ خدا دی جے تئیں خدائی راہسی، آہا۔ حسین دی بادشاہی راہسی۔ راہسی۔ حسینیت کوں ہمیشہ رنگن، یزیدیت دی تباہی راہسی۔ تباہی راہسی۔ ٹھیک ہے۔ جی۔ حسین ہے او عظیم محسن۔ جی۔ تمام خلقت شکر گزار ہے۔ آہا۔ رہین ملت تے ہر نبوت تے ہر رسالت شکر گزار ہے۔ ماشاءاللہ۔ شرم شرافت حیا تے غیرت عدل شریعت شکر گزار ہے۔ جی۔ گواہ ݙاہویں دی ڈھلدی دیگر جو رب العزت شکر گزار ہے۔ ماشاءاللہ۔ حسین خنجر دے ہیٹھ رب دی ربوبیت کوں بچا کے کھس ڳئے۔ جی جی۔ حسین بخشش دے کئی وسیلے بݨا کے، حسین بخشش دے کئی وسیلے بشر دے کیتے بݨا کے کھس ڳئے۔ واہ واہ، زبردست۔ ماشاءاللہ۔ یہ میری شعر و شاعری ہے نوکری حسین کی۔ جی۔ یہ جسم و جاں حسین کا، یہ زندگی حسین کی۔ واہ واہ۔ میری نظر میں ہیچ ہے سکندری و قیصری، زہِ نصیب مل گئی گداگری حسین کی۔ میرے خیال میں پہلے عرض کر ڳیا۔ جی جی۔ جی ہاں۔ اللہ کا ایک بندۂ احقر ہوں میں۔ واہ۔ ہر کسی کمتر سے بھی کمتر ہوں میں۔ بہت اچھا۔ بس یہی اعزاز ہے صفدر میرا، حضرت شبیر کا نوکر ہوں میں۔ نوکر ہوں۔ جی۔ بڑا اعزاز ہے سئیں۔ جی۔ ماشاءاللہ۔ قبول کرݨ چاہتا ہوں۔ واہ واہ۔ تھوڑا جیہا میں کھول تے لکھے ہوئے سر، میں اردو ہے نا۔ جی جی، ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں منیر حسین کھوکھر اور صابر حسین جاذب، غلام یاسین بھٹی صاحب اور انہاں دے نال پوری سنگت ٻیٹھی ہے، تہاکوں سلام وی ݙیندی پئن، پسند وی کریندے پئن۔ اچھا سر، اے عرض کرݨا پیا سر۔ جی جی، بتاؤ۔ ہوئی ہے مدت کہ لیہ تونسہ کی پل کی تعمیر ہو چکی ہے۔ اچھا اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ مگر نہ جانے یہ کیوں یتیمی و بے کسی کی بے جان تصویر بن گئی ہے۔ واہ واہ۔ خدا کی مظلوم ساری مخلوق اس کے چلنے کی منتظر ہے۔ عوام دن رات کر کے فریاد چیختی ہے، چلا رہی ہے۔ واہ واہ۔ اے وقت کے حکمران لوگو، واہ، اسے چلانا ہے تو چلا دو، واہ، وگرنہ اس کو گرا کے نام و نشان اس کا ابھی مٹا دو۔ واہ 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 واہ، بہت اچھا ہے۔ اے تحریک وچ تہاݙا حصہ تھی ڳیا سائیں۔ جی بالکل سائیں۔ اور اللہ کریسی، ارباب اختیار تئیں الہی آمین، ہاں، الہی آمین۔ ارداس پہنچسی۔ یا۔ اے سر کہ فکر کی زندگی کو بقا مل گئی، فکر کی زندگی کو بقا مل بقا مل گئی، جب قلم کو میرے کربلا مل گئی۔ بہت۔ تاج شاہی کو لے کر کروں گا میں کیا، اچھا، جب غلامی آل عبا مل گئی۔ مل گئی۔ میں جو پنجتن کا صفدر مداح خوان ہوں، مجھ کو ماں کی دعا بخدا مل گئی۔ واہ واہ۔ دولت کے پرستانوں کے ایمان بکے ہیں۔ واہ۔ ایں دور دا یعنی جی جی، عکاسی۔ دولت کے، جی ہاں، دولت کے پرستاروں کے ایمان بکے ہیں۔ ہر دور میں، ہر دور یزیدی میں مسلمان بکے ہیں۔ بالکل۔ یہ کوفہ کی تاریخ کے سر صحرائے صفدر، قاضی بھی بکے، حافظ قرآن بکے ہیں۔ واہ۔ اڄ وی تھیندا پیا کم اے۔ ہاں جی، بالکل تھیندا پیا کم اے۔ واہ واہ سر، کیا بات ہے سر۔ بڑا احاطہ کریندے پئے ہو تساں حالات حاضرہ دا وی، تے نالے اپݨی شاعری دے حوالے نال وی، ماشاءاللہ۔ رقم کروں شان سبط سرور، جی، توان و تاب قلم نہیں ہے۔ واہ۔ رقم کروں شان سبط سرور، توان و تاب قلم نہیں ہے۔ مجال فکر و فہم نہیں ہے، خرد میں اتنا بھی دم نہیں ہے۔ جی جی۔ نہ فکر عقبیٰ نہ خوف محشر، نفس نفس یہ صدا ہے صفدر۔ حسین کا غم رہے سلامت، ہمیں تو کوئی بھی غم نہیں۔ واہ واہ واہ، بے شک، بے شک۔ تہاݙی رثائی شاعری دے حوالے نال بڑا کنٹریبیوشن ہے۔ جی ہاں، بالکل۔ اور ایں حوالے نال اڄ کل کم وی وݙا تھیندا پئے۔ جی سر۔ جی ماشاءاللہ، ساکوں فخر ہے سائیں۔ جی ہاں، ساݙے برادر محترم صابر حسین صابر سائیں ہوݨی کافی سارا کم کریندے پئن۔ جی جی، بالکل۔ انہاں دی کتاباں وی ݙو آئین، خراج تحسین پیش رثائی شاعری دے حوالے نال، مختصر شعراء دی مختصر تاریخ اور رثائی شاعری دی مختصر تاریخ، اور بڑا اچھا کم کیتے صابر حسین جاذب صاحب نے۔ جی، بالکل۔ اساں انہاں کوں شاباش وی ݙیندے ہیں اور انہاں کوں سلوٹ پیش کریندے ہیں۔ جی جی، عطا ہووے۔ جی۔ میں نام نبی سید لولاک کوں چمداں۔ واہ۔ میں نام نبی سید لولاک کوں چمداں، شبیر دی نگری دی ہری خاک کوں چمداں۔ بہت اچھا۔ صفدر ہے میݙے عشق دی اے خاص عبادت۔ واہ۔ پنج وقت میں غازی دے علم پاک کوں چمداں۔ بہت اچھا، خوبصورت عقیدت ہے۔ واہ۔ میں کجھ راجن شاہ سائیں دے متعلق کجھ لکھے سر۔ جی جی، بالکل۔ ساݙے کچھی دا ہک بڑا بزرگ اتھاں موجود ہے اور او ولی کامل ہے۔ جی۔ علی راجن سائیں، بالکل سݨاؤ سائیں۔ اے دربار ہے سائیں راجن شہنشاہ دا۔ واہ۔ اے دربار ہے سائیں راجن شہنشاہ دا۔ واہ۔ فرشتے اتھ ٻہاری آ کے ݙیندن۔ واہ واہ۔ اتھوں صفدر کوئی خالی نہیں ویندا۔ جی جی۔ جیڑھے پیندن او جھولیاں بھر کے ویندن۔ واہ۔ اے راجن شہنشاہ دے در توں کل کائنات پندی ہے۔ ہاں۔ پشاور توں کراچی تائیں یا مخلوقات پندی ہے۔ بہت اچھا۔ جاری ہر بشر کیتے علی دے لال دا لنگر۔ واہ۔ اتھوں ہر قوم پندی ہے، اتھاں ہر ذات پندی ہے۔ بہت اچھے۔ سخی لجپال دے در توں جیڑھا خیرات پن ویندے، قسم ہے مولا غازی دی، او جھولیاں بھر کے گھن ویندے۔ بہت اچھے، زبردست۔ ٻیا لکھے سی میں کہ کچھی کوں شاہ بݨا ڳئے ریاست حسین دی۔ واہ واہ۔ کچھی کوں شاہ بݨا ڳئے ریاست حسین دی۔ قائم اتھاں ہے صرف شریعت حسین دی۔ جی جی۔ قائم اتھاں ہے صرف شریعت حسین دی۔ ݙینہہ رات وڄدی پئی ہے اتھ نوبت حسین دی۔ واہ۔ سدھ بھاڳ دی زواری زیارت حسین دی۔ حج دا ثواب ملدے، زواری بھی تھیندی ہے، صفدر اتھاں حسین دی جنت ونڈیندی۔ واہ واہ، کیونکہ ݙو چار ݙینہاں توں بعد محرم شریف دا پاک مہینہ وی آندا پئے۔ جی، جی۔ اور ایں حوالے نال تہاݙا کلام بالکل بڑا اچھا ہے اور ساکوں، علی راجن کیونکہ مرکز ہے جی، بالکل۔ مجلس اور نوحہ خوانی دا، اور تساں انہاں تے لکھے، جی۔ بہت اچھا لکھے سائیں، کیا بات ہے، عکاسی کیتی ہے۔ جی، بالکل۔ جی، جی۔ ہاں، بسم اللہ پڑھ کے، بسم اللہ پڑھ کے میں نے جب لکھنا شروع کیا، تو سب سے پہلے لکھا تھا نوحہ حسین کا۔ واہ۔ صفدر یہ میرے دل کی تمنا ہے آخری، یا رب مجھے دکھا دے اب روضہ حسین کا۔ ماشاءاللہ۔ نہیں ہم۔ تساں ذاکری تاں کیتی ہے نا؟ جی، جی۔ تے ایویں تحت وچ پڑھدے آوے یا کوئی سر وچ ہی پڑھدے آوے؟ سر کون پڑھدا، تحت لفظ، تحت لفظ۔ تحت وچ پڑھدے جی، آوے۔ جی، جی۔ اچھا، اچھا۔ میں کہ سر پڑھدے آوے تاں سݨدے ہاسے تہاݙے۔ نہیں سر، نہیں، وہ سر کو، سر کو۔ اس کی سمجھ میں آ گیا اسلام کا مزاج۔ واہ۔ دے گا حسین مولا کو اشکوں کا جو خراج۔ واہ۔ بی بی بتول پاک کو، بی بی بتول پاک کا وہ قرض دار ہے، پیتا ہے جو بھی پانی اور کھاتا ہے جو اناج۔ واہ۔ ذکر حسین کرتا ہوں صفدر عبادتاً، بس میرے واسطے یہی ہے تخت اور تاج۔ واہ۔ اشکوں سے لوح عصیاں کو دھونا پسند ہے۔ واہ۔ میرے خدا کو بس میرا رونا پسند ہے۔ بہت اچھا۔ لا تقنطوا کی آیت قرآن کی قسم، مجھ کو گناہ گاروں میں ہونا پسند ہے۔ واہ، بہت اچھا۔ تہاݙا کلام کہیں اخبارات وچ وی چھپدا رہے؟ جی، بلال ہی چھپدا رہے سر۔ بلال۔ جی ہاں، غرب ہی چھپدا رہے۔ نوائے وقت وچ غزلاں چھپدے رہ ڳئے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے اتھاں میرے خیال لیے دے وچ کوئی خاص ہے یا کوئی اخبار کوئی نہیں نکلدا۔ ہاں، ہاں۔ اتھاں کوئی خاص نہیں ڳیا۔ اخبار تاں خیر نکلدن، تساں اخباراں دے نیڑے نہیں آئے۔ اچھا سر۔ تے جو صحیح ہے، تہاݙا ماشاءاللہ پہلے وی پرنٹ میڈیا تے کلام چھپدا رہ ڳئے۔ جی، جی۔ فخر ہے صاحب۔ صحیح ہے سر۔ کیونکہ گرمی کافی ہے، جی، جی۔ تہاݙی بزرگی وی ہے۔ جی، بالکل۔ اساں آکھسوں کہ تساں اساں کوں آخری کجھ کلام سݨواؤ۔ ٹھیک ہے سر، بالکل۔ تاکہ تہاکوں زیادہ تکلیف نہ ݙیوں اساں۔ ٹھیک ہے سر، ٹھیک۔ جی سائیں۔ ہاں، جو علی کی ولا سے قاصر ہے، جی، جی۔ معرفت خدا سے قاصر ہے، واہ۔ اس بشر کی یہ بدنصیبی ہے، ہاں۔ جو غم کربلا سے قاصر ہے۔ واہ، واہ۔ جو چاہے اپنے اللہ سے ہو جائے ہم کلام، کر کے وضو پڑھے وہ قرآن مجید کو۔ جی۔ کر کے وضو پڑھے وہ قرآن مجید کو، دنیا میں جو بھی مانگے گا وہ نعمت ملے اسے۔ واہ۔ جنت کی ہو نوید اس عبد سعید کو۔ واہ۔ جس گھر میں قرآن کی قرأت ہوتی ہے، واہ۔ اس گھر پہ اللہ کی رحمت ہوتی ہے۔ واہ۔ صفدر وہ گھر رہتا ہے آباد ہمیشہ، واہ۔ بے شک یہ قرآن کی برکت ہوتی ہے۔ واہ۔ ماشاءاللہ سائیں۔ اچھا، اے ݙسو کہ سرائیکی دے حوالے نال، سرائیکی زبان دے حوالے نال، جی، جی۔ تہاݙا کیا خیال ہے کہ ساݙے سرائیکی جتنے وی علاقے ہن، انہاں کوں حق حقوق ملݨے چاہیدے ہن؟ جیڑھے مولا دے ذاکر ہن سائیں؟ نہیں، ساݙا سرائیکی جیویں ہے علاقے ہن، ساݙے وسیب ہے۔ جی، جی، بالکل۔ تے جیویں ساݙی مطالبہ ہے کہ اتنی وݙی آبادی دے اُتے مشتمل ہے، ساݙی ٻولی ٻولی ویندی ہے، مٹھڑی ٻولی۔ او ساری یقیناً ہوݨا چاہیدے، حق ملݨا چاہیدے۔ اور بلکہ اساں اے سمجھدے ہیں کہ ایں معاملے دے وچ اگر پیپلز پارٹی کوں اللہ زیادہ اڳوں تے ترقی ݙیوے ہا، جی۔ تے یقیناً اساں سمجھدے ہیں کہ او جی، پیپلز پارٹی اڄ کیونکہ 21 جون ہے، جی، جی۔ تے محترمہ بے نظیر بھٹو صاحبہ دی سالگرہ وی ہے۔ ایں موقع تے تہاݙا ساݙا ہکو پیغام ہے کہ پیپلز پارٹی کوں جیڑھے وعدے انہاں دے ہن کہ او سرائیکی وسیب کوں اوندے یا جنوبی پنجاب کوں اساں سرائیکستان آکھسوں، کوں اے اپݨے حقوق ݙیون اور ایندے اتے ہی او انہاں کوں ووٹ وی ݙتے ڳئے اور ان تے جدوجہد کریسن، انشاءاللہ اے پروگرام تھی ویسی۔ تے ݙوجھی ڳالھ اے کہ خواجہ فرید سئیں دے حوالے نال پچھلے ݙینہاں کجھ لوک آہدے رہ ڳئے کہ خواجہ صاحب جیڑھا نا سرائیکی دے متنازعہ ہن اور پنجابی دے نال لہجہ ہے۔ تہاݙا کیا خیال ہے کہ خواجہ صاحب؟ خواجہ صاحب صرف اور صرف سرائیکی دے۔ سرائیکی۔ او بلکہ سرائیکی دا ویر ہے۔ ہاں۔ جی، غالب ہے۔ غالب۔ سبحان اللہ۔ واقعی۔ اور اوکوں پنجاب دے نیڑے نہیں لڳݨا چاہیدا۔ ہاں، پنجاب دا نہیں، او تاں بس ایویں او ہک ہے، ہک دھوڑ جے اݙی ہے، بس ٻہہ ڳئی ہے۔ جی، جی، بالکل۔ لیکن حق سچ جیویں ہے، او تاں او ملدے۔ تے آخری ساکوں کوئی کلام سݨواؤ تے تہاݙے کنوں موکل گھنوں۔ ایندے وچوں ساکوں سݨواؤ کوئی۔ مودۃ القربیٰ۔ ماشاءاللہ۔ جی، جی۔ ساݙے پروگرام کوں پسند کریندے ٻیٹھے سئیں ڈاکٹر پروفیسر مزمل حسین، منظور بھٹہ صاحب اور غلام فرید، میجر فرید صاحب، اساں سارے دوستاں دا تھورائت ہیں۔ جی، جی۔ جی۔ ماشاءاللہ۔ اے دنیا والو، حسین ابن علی کے احسان یاد رکھنا۔ یاد رکھنا، واہ۔ ضمیر زندہ ہے گر تمہارا، بطور انسان یاد رکھنا۔ یاد رکھنا۔ نماز تو قتل ہو گئی تھی، حسین نے زندگی عطا کی۔ بہت اچھا۔ نماز تو قتل ہو گئی تھی، حسین نے زندگی عطا کی۔ نمازیو جب نماز پڑھنا، حسین کا دان یاد رکھنا۔ واہ، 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 بے شک، بے شک، بے شک۔ کلام یزداں کو شہنشاہ نے عظیم معراج پر دکھایا۔ جی۔ کلام یزداں کو شہنشاہ نے عظیم معراج سے نوازا۔ سے نوازا۔ ہاں۔ کہ نوک نیزہ پہ کریہ کریہ سنایا قرآن یاد رکھنا۔ واہ، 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 بے شک۔ اذان اکبر کا معجزہ ہے، اذان اکبر کا معجزہ ہے، اذانیں گونجیں گی تا قیامت۔ بے شک۔ مؤذن کربلا کی عظمت بوقت اذان یاد رکھنا۔ یاد رکھنا، واہ، واہ۔ حسین کا ذکر معجزہ ہے، یہ تا قیامت رہے گا جاری۔ بے شک۔ حسین کا ذکر معجزہ ہے، یہ تا قیامت رہے گا جاری۔ اس ذکر کا بانی بھی خود خدا ہے، خدا نگہبان یاد رکھ۔ یاد رکھ۔ بہت اچھا سئیں۔ سئیں، بڑے اساں تھورائت ہیں کہ سخت گرمی دے وچ تہاݙے کنوں ڈھیر سارا وقت گھدے سے تے ساکوں آخر تے تساں سامعین تے ناظرین کوں اے ݙسیسو کہ تہاݙا پیغام کیا ہے نویں لکھاریاں واسطے کہ تہاکوں تھل رنگ پروگرام وچ، اے لیہ ٹی وی ایچ ڈی دے پروگرام وچ آوݨ کیویں لڳے؟ سائیں، میں شکر گزار ہاں تہاݙا، سائیں قبلہ فریدی صاحب دا، اللہ تہاکوں سلامت رکھے۔ بہت سوہݨا پروگرام ہے سائیں، اور ایکوں اللہ پاک زندہ و سلامت رکھے۔ مہربانی۔ ساݙی دعا ہے سائیں۔ اور میں پیغام بس اے ݙیندا سر کہ جیڑھی شاعری کوں سنگر لوگ زیادہ پئے ڳاندن، جی، جی۔ انہاں سنگر لوگوں کوں چاہیدا ہے کہ کلام کوں ذرا ݙیکھ کے ڳاون۔ معیار ݙیون، معیاری معیار ݙیون، تاکہ انہاں دا جیڑھا ڳاوݨ ہے، او وی معیاری ہووے۔ بالکل، بالکل۔ جی ہاں۔ اے بس ہݨ چولے تے ایں طرح کھڑے رہون بس۔ صحیح ہے۔ ہاں، اگر معیار ݙیون تاں انہاں دا زیادہ یعنی کہ نویں لکھݨ والا جیڑھا ہے، اوکوں معیاری کلام لکھݨا چاہیدے۔ جی، جی۔ اور جیڑھا اڄ کل دا ساݙا لوک فنکار ہے، اوکوں بھی معیاری کلام ہی سلیکٹ کرݨا چاہیدے۔ ہاں۔ اور اوکوں ڳاوݨا چاہیدے۔ ڳاوݨا چاہیدے۔ ماشاءاللہ، بہت اچھا پیغام ہے سئیں۔ جی، جی۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔